باش خود دکارین هیجا ام ایرو وانه سیم جه بشا سیم ببن وانه اما ایرو هم مجارك ارنيغاري هم ديروكي هم جي ويجيه جبركو ام دوی مجاره هانده امي لسر بشكي جه رواردا كردستاني بسكنن هنكي سر ديروكاوي باخبن و گريداناوي بويجيا كرديره اف ارنيغاري هانجي سي جوريا سي شيوي ارنيغاري دهندري خودت هوينه شخوا وگو ام دزانن خوشکبونا کردستانی کو گلک شیوه ارنیگاری لسر روارداوی هنه ام دکارن گلک جهن خوشی تیده ببینن. اف حرسی جهانا جی جیای سیپانی خلاتینه دشتا بات نوسیه و گولا وانیه یا جی وکا کو نفیسکار دبیجه گولا قلنگان. هم اوجی صدمک وی هیا امی دوانیه ده ناس بکن. گریدانا وان حرسی جهان بهوره کو جیای سیپانی خلاتی دنافبرا دشتا پاتنوسی و گولا وانه ده شخوا جیای سیپانی خلاتی جی وکا گو امزانن جیای کی دیروکیه افسانه یک افینداری هم ویجهی هم جی دیروکی لسر هاتیه و شخوا هم دکار او افسانه جی بناوی افسانه یا مموزینه هم دکارن لسر لیکولین بکن و آگاهیان جی لسر بینن. امی دست به خوندنی بکن. ده مها گلانی بو، برف نما بو، دشت شیم بو لچیاین بچوک هنجی برف هبو. چیای سیپانی جی وک شیر سپی بو. اف دشتا پاتنوسیه. لوی دشتی گیا خالچوکان دده بی قطبون وک محفوره که شینه دشتا راست ده چیای سیپانی به همو خوشکبونا خواه دکوه پیشبری تا. اول راستا سری تا بلند و بلنده. تو نکاری سری خواه راکی لگوبکا وی بناری تو دترسی. دماکو تو جدور و وصال چیای سیپانی دنیری جی چیای آگری به هیبتر تی خویا کرن. آلیه کیوه گولا وانه آلیه دنجی دشتا پاتنوسیه. او مزناهی جناوا دشته در کتیه او بلند بویه. لیبله هلکشینا سری چیای سیپانی حیسانه. مروف دکاره به هستران هیا نزیکی گوبکا سری وی بچه او قاس نآسیه لسر سری وی گلک زنگ هنه. جهریه ترمپیل نکارن بین او بچن. از جه آگری تیم ام سه هوالن دبن هر یکی جمده هسپکی که هیل ایرسن هیا. هوالکی هسپی خواه یه سواری دامن هسپی کو وکا غزالی او قاس ریجی چو لجارک تنی جی هل نتبلی. تنی بنگوه او روی وی خوهده. دشته ده گولین آوی هنه اوین بارانینه. لکی لکاوان به هزاران جورین فرندیان هنه فرندین ماسیگر، قلنگ، قاز، اردک و هر وکیدن. دشت کتیه دستی قلنگان ده هر گاوه ده یک هیا. لسر لنگین خواه ین زراف او دریج کریا خواه ده هجینن او دگرینن. پریوان این دریج شور دبن به درک وان و چریسکک جنشکا و هلدبه او و دمره. دناوا فرندیان ده فرندیا کو کسکی یانجی تشتکی نزیکی خواه ناکه قلنگه. من لگلک جهان قلنگ دیتنه لور مروان گلک نیچیرا قلنگان دکر جبر وی تنی یک قلنگ جی درفت ناده کو جسی 300 متریان کمتر کس نزیک ببه. لیل در دورا گولاوانی دهیلن کو تو تا 100 متریان جی نزیک ببی سدما وی جی هیا کشتنا قلنگان لدر دورا وانی گناهکی مزن تیدیتن. جبر وی یکی کسی زانه قلنگان ناکوژن او ده انجامی ده
أو در تجي قولنگ بونا. دسر مرة رفك قولنگ دبوري و دچو نتني رفك چند رف. ده هر رفك ده بيجمار قولنگ هبون. هوالي لقل من ناوي وي مصطفى بو بخوا خلقي آگري بو اف در باش دناسي. دقوت اف قولنگ دچن قولا واني ولرخي آوي لجهكي كو كسليني دهيلينان ده هيكان دكن. دورا قولا واني قربالغا قولنگانا بلكي لتجه جيهاني أو قاس قولنگ نبن. تو دچي جهكي دبيني دشت سرانسر تجي قولنگن وصا وكا كريين پز زيدنا. من دشت ناس كر اها من دشت نيشان كر اها لفي دري جي أو قاس برن ما جفي زيدا ترجي ويقولنگ هبن سرانسري دشتي تف قولنگن. قوت أي هوالي من أفجي قولنگن أفكتو متن خوزي أم راستي بهاتانا تي أو لدشتي بدي تانا و زماني خوا گز بكرا. أم نيزي خونتارا چياي سيپاني دبن گوبكي وي يه برف ايدي ناي ديتن بشيناتيا اسمان را بويايك. هوالي من في جاري دست بسترانكي لسر سيپاني كر دستراني دا افسانيك اويندارية تي زمان سي دمجميران ستران قوت و نكاري بداوي بك. سترانك دل شوات بو وكا بيلين درياي. دسر مرة رف برف قولنگ بر بقولا واني فادچون سريكي رفي لقنطارا چياي سيپاني و سريه دنجي لقولا واني. اواني ما امكارن بيجن بكرتاهي لسر قولا واني آخذه چما نويسكار ناوي كريه قولا قولنگان و قوما ناس كرش بركو قولنگ لويدا كي برن سدماوي جيكو كشتنا وان لدردورا قولا واني قنها جبرفي يكي او لويدا كوم دبن و پر دبن. نهاجي امي ورن سر واتين بيفين كو مرة درباس بون ام واتي وان ناس ناكن همي واتي وان شيرو ببكن. محفور تي واتي خاليچه يان جي سجاد او تشتيكو ام لخانيه خوا رادخن جبو رونشتني. قبك جي تي واتي سري چيا هيبت تي واتي ترسي دما ام بيجن كسك بهيبته تي واتي قو ترساويت كفدلي مروف ده بهيبته. هستر او جي جوريك لاوران او لاوريك مروفان خديد كي جوريك لاوري مروف لاورين كديكري الجا مروفان زونگ تيواتيا چال يان جي عردا خوار عردا نزم پرجي تيواتيا پريك كهيل او هسبي قهويي يرسن يكو بتايبتمندي خوي باش تي ناس كرن. يا داوي جي قنطار تيواتيا بنيچيا. نهاجي امي ورن سر رامانا خويا بنجهين. رامانا مي بنجهين يا في وانيه چيا وكو ما خوند وكو ما اف وانا شوباند قالك اوايام كارن بنفيسن ميناك گرینگیا گولا وانه یانجی گریدانا گولا وانه بقولنگا ام کارن وک رامانا بنگهین و دینن شبرکو قرانی نویسکار سر قولنگان و گولا وانه آخره ام کارن بیجن گریدانا گولا وانه بقولنگان نهاجي ميداك من سر برسين خوا هن برس الجمع هنا امي برسوا وان بنفيسن برساي كم دبيجي چما نويسكار جولا وانيرا غوتيا غولا قولنگان وكا غو منفيس وكا غو مخوند جبركو
قولنگ li derdora gola wanê pirin. Pirsa yekem dibêje nivîskar û hevalên xwe diçin ku derê û kengî. Bersiv, ew diçin bajarê agirî di meha gulanê de. Pirsa sêyem, nivîskar li deşta Patnosê çi dikir? Li gor me dît nivîskar û hevalên xwe rûniştibûn, behsa gola wanê û xulingan dikir, her wiha hevalekî nivîskar jî stranek evîndarî digot, ev hemû tê wateyê ku ew nivîskar û hevalên xwe li wê deştê bi hinvedanek dikirin. Em dikarin bêjin wan li deştê bi hinvedanek standin. Pirsa çarem jî weke ku em di her waneyê de dinivîsin, em ê sergotareke nû ji waneya xwe re binivîsin, ji xwe em dikarin gelek sergotaran binivîsin. Niha ez ê li vir em dikarin deynin mînak weke ku me di waneyê dî gola xulingan her ew gola waneyê ye, em dikarin her wiha binivîsin gola wanê. Hûn jî dikarin gelek sergotaran bînin û binivîsin. Vî awayî em pirsê xwe jî bi dawî dikin. Em tên ser xala sêyem, ew jî rastenivîs e. Di her zimanekî de rêgez û destûr ji bo rastenivîsê hene, her wiha zimanê Kurdî jî rêgezên xwe û destûrên xwe hene ji bo rastenivîsê. Yek ji van destûrên rastenivîsê nîşaneya dabirê ye. Nîşaneya dabirê jî di gelek cihan tê bikaranîn, yek ji bikaranînê wê bi hejmaran re ye. Dema ku qertaf bi hejmaran ve tê nivîsandin, ev dabir di navbera hejmarê û qertafan tê nivîsandin ji bo cudakirinê. Em ê bixwînin. Qertafên ku bi hejmaran ve tên nivîsandin, bi nîşaneya dabirê ji hejmaran tên cudakirin. Mînak em bêjin 1993 pêncê gulanê. Niha em veya werin vê hejmara han bikin bi awayekî nivîskî. Em ê bêjin 1993. Li vê de dawiya hejmara me hatî tewandin bi qertafa tewangê. Ji ber vê yekê dema em vê hejmara xwe em nikarin vî awayî dirêj binivîsin, em dikin bi awayê hejmarî. Em her peyvekê em dikin hejmarek. 1900 û sêyan vê de em sê dikin hejmar, ama ev qertafa an em nikarin yekser bi hejmarî ve binivîsin, em çawa dikin? Em nîşaneya dabirê dinivîsin. Mînakek din em karin bêjin, em bêjin mînak bîst û yekê adarê. Mînak bîst û yekê
ئاداری شخۆم هەموو زانن ئەف جەژنا نەورۆزەیە 21 ئاداری ئەمێ 21 بکن هەژمار 21 ئەف قەرتافا تەوانگێ ئەم نکارن بڤی ئاوایی بهەژماری بە بنویسن ji ber vê yekê em çi dinivîsin em dabirekê dinivîsin û nivîsandina xwe berdewam dikin. Nîşaneya dabirê jî divê de ji bo vê tê bikar anîn. Xala çarem jî cem e bi navê cûr û awa tê naskirin. Her dersekê de em xala çarem wek cûr û awa dibin. Li vê de beriyan ha jî me biriye û em ê carekî din dûbare bikin. Geriyaname. Geriyaname çi ye? Wek pênase em dibêjin ew cûrenivîsa ku nivîskar tê de dîtin agahî û pêhesînên xwe yên li ser cihekî ku lê geriyayî radigihîne. Geriyaname ji vir hatî. Em dibêjin cihekî ku lê geriyayî. Tê wateya dema ku nivîskar li cihekî digere hin tiştnan li wir dibînin, hin agahiyan li ser nas dike dema ku tê behsa wî cihî dike tiştê ku wî bi çavê xwe dîtiye wî wek bêje nas kiriye û ew agahî li ser komkirine dinivîse bi awayekî wêjeyî em jê re dibêjin geriyaname. Ji wateya yan jî ji lêkera gerînê hatî ji ber ku nivîskar bi xwe li wî cihî geriyayê ne agahî ji kesekî din girtiye. Her wiha xala pêncem jî li cem e rêzman e lê em ê rêzman bihêlin waneya bê niha vî awayî waneya me li vir bi dawî dibe. Spas ji bo temaşekirinê û bimînin keyf û xweşiyê.